अस्सलामुअलैकुम। कुरान मजीद तिलावत का कंपटीशन है, आखिर तक ज़रूर देखना और सब्सक्राइब ज़रूर करना। चलो देखते हैं। الله الله الله. الله بس بتتنفس يا اسد. هذا كمان مره. ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين